ڪراچي ۾ قائم وفاقي اردو يونيورسٽي جي سنڌي شعبي پاران ثقافتي تقريب ڪوٺائي وئي. تقريب ۾ سينيٽر ڪريم خواجه، ناليواري ليکڪ الطاف شيخ، اديب نصير سومرو سميت يونيورسٽي جي استادن ۽ شاگردن وڏي انگ ۾ شرڪت ڪئي. تقريب ۾ ثقافت، تاريخ ۽ تهذيب جي اهميت تي تقريرون ڪيون ويون. شاگردن پاران ٽيبلوز پيش ڪيا ويا ۽ گيت پڻ پيش ڪيا ويا. آلورو اکيون، آيم ننڊ ڀاڳ کي، هاڻي هن ڀنڀور ۾، گهاريان ڪارڻ ڪن، اڄ اوٺيئڙن، هينئين سان هاڃو ڪيو. ان موقعي تي عوامي آواز ٽي وي سان ڳالهائيندي تقريب ۾ شامل سياسي سماجي اڳواڻن توڙي يونيورسٽي جي استادن ۽ شاگردن ثقافت بابت پنهنجا ويچار ڪجهه هن ريت ونڊيا. نوجوانن وڏي همت ڪئي آهي هنن کي جس هجي شاباش هجي جنهن ۾ فيميلز ميلز ٻئي ۽ هتي جي انتظاميا ۽ مونکي ڏاڍي خوشي ٿئي آهي هي نوجوانن جو مستقبل آهي ۽ جيڪي شيون اسين نه ڪئي سين اهي هي ڪندا. هي جيڪي سرگرميون آهن ثقافتي سرگرميون آهن سيمينار آهن ڪانفرنسز آهن اهي ڪرائيندا آهيون ۽ ثقافت مان سمجهان ٿو ته اسان جي شعبي جو هڪڙو حصو ئي آهي ۽ ان جي ڪري ئي ثقافت وارو ڏينهن اسان ملهايو آهي ۽ هن ڏينهن شاگردن کي ٻڌائڻو آهي ته بابا اسان جي ثقافت ڇا آهي ڇو ته اهي شاگرد ئي آهن جيڪي اڳتي هن ملڪ جون قوم جون واڳون سنڀاليندا. عوامي آواز هونء به سنڌ جي ماڻهن جي اهنجن، ايذائن، ڏکن، دردن، تڪليفن کي جتي عوام تائين پهچائي ٿي انهن جي مسئلن جي حل جي لاء ڪوشان آهي اتي خاص طور تي هن ثقافت جي حوالي سان به سندن تمام وڏو اهم ڪردار آهي. ثقافتون ماڻهن کي پاڻ ۾ ڳنڍڻ جو تمام وڏو ذريعو آهن. ڏاڍو مزو ٿو اچي اسان پنهنجي ثقافت کي هتي ڏيکاريون ٿا اها ڏاڍي سٺي ڳالهه آهي يونيورسٽين ۾ اهڙا ثقافتي پروگرام ٿيڻ گهرجن. هيء اسان جي پهچان آهي، اسان هتي پنهنجي ثقافت کي ڏيکاريون ٿا. صرف هي ڏهاڙو نه بلڪه اهڙا ٻيا به ڏهاڙا هجڻا کپن تاڪه اسان ملي ڪري سيليبريٽ ڪيون ۽ ان جي علاوه صرف هتي سنڌي ڊپارٽمينٽ جا اسٽوڊنٽس نه آهن بلڪه هر ڊپارٽمينٽ جا اسٽوڊنٽس آهن. جو پراني تهذيب وغيره ٿي وہ آج ڪل بهت ڪم هوتي جا رهي هي جيسي ڪه مٽي ڪي برتن بنانا اور هماري سنڌي ثقافت هو يا پنجابي ثقافت هو يا بلوچي ثقافت هو يه همي اپني يونيورسٽي اسڪولس يا ڪاليج وغيره ۾ بنانا چاهيي تاڪه اس بناني سي همي يه آگاهي هوتي هي ڪه هماري پراني تهذيب ڪيسي ٿي. اپني ساري فنڪشن اپني ساري ايونٽ سنڌي ڪي اس ۾ ڪرتي هين يهان تڪ ڪه اسپيشلي هماري دولهن دولها ڪي رسم وو هم لوگ يهان پي پرووائيڊ ڪر رهي هين تاڪه لوگون ڪو پتا چلي ڪه هماري سنڌ ڪي ثقافت ڪيا هي. جي ناظرين هتي آيل مقررين جو چوڻ آهي ته اڄ دنيا جتي مذهبي دهشتگردي ۽ نفرت ۾ پڪڙيل آهي اتي سنڌ جا ماڻهو پنهنجا ثقافتي ڏينهن ملهائي دنيا کي امن پيار ۽ شانتي جو پيغام ڏئي رهيا آهن. ڪيمرا مين جان سان گڏ اسد ممتاز ڪراچي. وزٽ ڪيو عوامي آواز ميڊيا گروپ جي ويب سائيٽ awamiawaz.bk.